reposed in the faith of Christ since the beginning. Our holy fathers, the archbishops, our fathers, the bishops, our fathers, the hegumens, our fathers, the priests, our brethren, the deacons, our fathers, the monks, and our fathers, the laymen, and for the full repose of the Christians, that Christ our God may repose their souls in the paradise of joy, and we too accord mercy unto us, and forgive us our sins. Lord, have mercy. Graciously, O Lord, repose all their souls in the bosom of our holy fathers, Abraham, Isaac, and Jacob. Sustain them in the green pasture by the water of rest, in the paradise of joy, the place out of which grief, sorrow, and groaning have fled away, in the light of your saints. Raise up their bodies also on the day which you have appointed, according to your true promises which are without lie. Grant them the good things of your promises, with that which an eye has not seen, nor ear heard, neither have come upon the heart of man, the things which you, O God, have prepared for those who love your holy name. For there is no death for your servants but a departure. Even if any negligence or heedlessness has overtaken them as men, since they were clothed in flesh and dwelt in this world, O God, as the good one and lover of mankind, graciously accord, O Lord, your servants, the Orthodox Christians who are in the whole world, from east to west and from north to south, each one according to his name and each one according to her name. O Lord, repose and forgive them, for no one is pure and without blemish, even though his life on earth is a single day. As for those, O Lord, whose souls you have taken, repose them, and may they be worthy of the kingdom of the heavens. As for us all, grant us our Christian perfection that would be pleasing to you, and give them and us a share and inheritance with all your saints. Lord, have mercy. الذين يعرفونك وبرك المستقيم القلوب، لك تجب البركة، لك حق التسبيح، لك ينبغي التمجيد أيها الآب والابن والروح القدس الكامل منذ الآن ولا الأبد أبد أمين. جيد على اعتراف الرب وترتيب اسمك وعليك خبر برحمتك في الغداة وحقك في كل ليل. Holy God, holy mighty, holy mortal, born of the Virgin, have mercy upon us. Holy God, holy mighty, holy mortal, who crucified for our sake, have mercy upon us. Holy God, holy mighty, holy mortal, who rose from the dead and ascended to the heavens, have mercy upon us. Glory be to the Father, and to the Son, and to the Holy Spirit, now and forever, and to the age of the ages. Amen. O Holy Trinity, have mercy upon us. O Holy Trinity, have mercy upon us. O Holy Trinity, have mercy upon us. O Lord, forgive us our sins. O Lord, forgive us our iniquities. O Lord, forgive us our transgressions. O Lord, be with the sick of your people. Heal them for the sake of your holy name. Our fathers and brethren have fallen asleep. O Lord, rest their souls. O you who have seen the Lord.
help us, accept our prayers. We owe us the glory, dominion, and triple holiness. Lord, have mercy, Lord, have mercy, Lord, bless us. Amen. Our Father, who art in heaven, hallowed be thy name. Thy kingdom come, thy will be done on earth as it is in heaven. Give us this day our daily bread, and forgive us our trespasses, as we forgive those who trespass against us. And lead us not into temptation, but deliver us from evil. Through Jesus Christ our Lord, for thine is the kingdom, power, and glory forever. Amen. In alleluia, sherene tenti ho ero, oti et tove, besme en ho'u, et toem barthenos in seioni ben, timas notis marum per Christos. Eni ho en tenebros evsi, epsoi abishiri emerit, en tefken in novina nivon, sher fetas nisin anem bi ho en in taev mi, be Christos ben noti ti barthenos et tove. Meti ho em epsoi seri ego, ente veronai nemnene fsisi ente fkenin novinani von ti barthenos Maria ti theotokos etove ti ebrostatis et in hodin te genus ente ti metromi eri ebrezve vineri egon narem be Christos viet arig vofo bos ente veremot nanem biko evolenten en novi Kataveriti et avgos enge David chevi epsalmon zias oera singeti oros aoin amem okevoro Solomon moti eros chen bigo entenigo jitasoni ovota es viri tabolisem mi eros elim Afti mini gar eros chenan mi shenrani vishosi jami evon chen beke bos orsei et sot bin aromata Marcos bi apostolos ovo bi evangelistis bi medrechani em kapente bi monogenis en noti Aki akero oine ronitem bek evangelion Aki tzavonim viotnim shirinem bebnem maes ove Ankele volchenem kai echonem bi oinem mi Atimonem bi oikente ebon chetavi ebesitre volchenet ve Avici ez moen echiri enchit kenjene veletero ente ebkai Ovo nexaji av Chavrek sinti ekoneni Shere nakobi martiros Shere bi evangelistis Shere bi apostolos Marcos bi theoremos Tome mem shoin sere Egono bisi oremos In evangelistis Marcos bi apostolos Et evkenin novina nevon Charisem moisistim et ovigentem et chisedek Avici em ebtayum en yot betros Vishor chenni apostolos Abi Christos talo en tevzigen oen amejentek ave Aften ot keni shoshten tenis oron nefi ovi Efrek sho bi oren herhemi saim sho en ti ekliseia Ekrek amonim bekle oschen oto vonem omethni
Καταβρίτη ταυγός εν γε παυλός μπι αβοστόλος γε καταβρίτη με τσίσε δεκ παιρίτη οφεν μπε Χριστός. Ως αυτός εν τσίσι εμμόκ μην μπι εμνόδος Δαβίν γεν δόκ μπι μπι αου εμψά εν εκατα εκ ταξίς εν τσίσε δεκ. Το με εμ εμψά εις ερεί εγον μπινι ότις ο εμ πατρί αρσίς παπά Τάβαδρος μπι αρσί ερεί. Resintefkane novi nanevon Tovebe pchoiseni egon beniot Tovebin zike os avasuri ilbi ebeskobos Intefkane novi nanevon Tovebe pchoiseni egon beniot Tovebin zike os Niebeskobos nietkini men Intefkane novi nanevon Shobi enso arisom segon Chenimat shosit arken chit Ότι σώσει νευτερέντη θεότο κόστη του εμπορθένος εν σε Ιωνιβέν. Με τι όμβε τώρα με σπέν σωτήρεν αγαθός εν τεβόλιεν αρχίσε βολάρον τες εμνέναν εν τεβιρίνη. Σερένε ότι παρθένος ιωρο εμμήνε αλήθινη. Κέρε ψώσον τε μπενγένος αρε εκ φωνάν είναι μενοήν. Εν τι ο αερί μπεν με βιώτε προστέτ. Ο αερίν μπεν ψώσον τε μπεν χρεστόν σεν τε φκένε νόβι μανεβό. ونمجدك أنت العزراء القديسة والسلاة لأنك ولدت لنا مخلص العالم أتى وخلص نفوسنا المجد لك يا سيدنا ابن المسيح فخر الرسل إكليل الشهداء تأهيل الصديقين ثبات الكنائس غفران الخطايا مبشر بالثالوث القدوس لاهوت واحد نسجد الله ونمجده يا رب ارحم يا رب ارحم يا رب وبارك أمين. We believe in one God, God the Father, the Pontifical Creator, who created heaven and earth and of all things seen and unseen. We believe in one Lord Jesus Christ, the only begotten Son of God, begotten of the Father before all ages, light out of light, true God out of true God, begotten, not created, of one essence with the Father, by whom all things were made, who for us men and for our salvation came down from heaven, and was incarnate of the Holy Spirit and of the Virgin Mary, and became man. And he was crucified for us under Pontius Pilate, suffered and was buried, and on the third day he rose from the dead, according to the Scriptures. He ascended into the heavens, and sits at the right hand of his Father, and he is coming again in his glory to judge the living and the dead. His kingdom shall have no end. Yes, we believe in the Holy Spirit, the Lord, the giver of life, who proceeds from the Father, with the Father and the Son is worshipped and glorified, who spoke by the prophets, and in one holy Catholic and Apostolic Church, we confess one baptism for the remission of sins, and we look for the resurrection of the dead and the life of the age to come. Amen. Yeah.
But as for your eyes, blessed are your eyes, for they see, and your ears, for they hear. بل نستحق أن نسعى ونعمل كنجيلك المقدسة بطلبات قديس. أيها الرب إلهنا الذين سبقوا فركضوا يا ربنا ليحوا المرضى اشفيوا لأنك أنت وحياتنا كلنا وخلاصنا كلنا ورجاؤنا كلنا وشفاؤنا كلنا وقيامتنا
moer of het kesedra en tenebres viteros. Ge af koen omet joor, ge me vriten aan eso u, eb en av en geni et so tono o eb eono. Av orken jeb shoy so o en eho en esip. Ge en zog bev o wip shai ne kata et taksis emmel chi sedek. Shoy sa uin amem mok ben yote so eb en batre yarshis baba bata vadros bima esnok. Nem ben yote ne ebes kobos ava suril. Nem nin yote ne ebes kobos niet ki nemen. Shoy sef e are ebetelo. لسماع الإنجيل المقدس فصل من إنجيل معلمنا ماري لوقا البشير التلميذ الطاهر بركاته ترتيل بين داود النبي بركاته على جميعنا مبارك الرب إله إسرائيل من الأزل وإلى الأبد يكون وأنا من أجل دعتي قبلتني وثبتني أمامك إلى الأبد كنيسة شعبه وليباركوه على منابر الشيوخ لأنه جعل النبوة مثل الخراف يبصر المستقيمون ويفرحون أقسم الرب ولن يندم أنك أنت هو الكاهن إلى الأبد على طقس ملشي صدق الرب عن يمينك يا بان قديس البطريرك البابا المعظم الانبا تواضروس الثاني وشريكه في الخدمه الرسوليه ابينا الاسقف المكرم الانبا سوريال وابائنا الاساقف المكرمين المجتمعين معنا الرب يحفظ لنا حياتكم مبارك هو الآتي باسم الرب رب القوات ربنا وإلهنا ومخلصنا ومالكنا كلنا ربنا يسوع المسيح ابن الله الحي الذي له المجد الدائم إلى الأبد
وقبل هذا كله يلقون أيديهم عليكم ويطردونكم ويسلمونكم إلى مجامع وسجون وتساقون أمام ملوك وولاة لأجل اسمي فيقول ذلك لكم شهادة فضعوا في قلوبكم أن لا تهتموا من قبل لكي تحتجوا لأني أنا أعطيكم فمن وحكمة لا يقدر جميع معانديكم أن يقاوموها أو يناقضوها وسوف تسلمون من الوالدين والإخوة والأقرباء والأصدقاء ويقتلون منكم وتكونون مبغضين من الجميع من أجل اسمي ولكن شعرة من رؤوسكم لا تهلك بصبركم اقتنوا أنفسكم ومتى رأيتم أورشليم محاطة بجيوش فحينئذ اعلموا أنه قد اقترب خرابها حينئذ ليهرب الذين في اليهودية إلى الجبال والذين في وسطها فليفروا خارجا والذين في القور فلا يدخلوها لأن هذه أيام انتقام ليتم كل ما هو مكتوب وويل للحبال والمرضعات في تلك الأيام لأنه يكون ضيق عظيم على الأرض وسخط على هذا الشعب ويقعون بفم السيف ويسبون إلى جميع الأمم وتكون أورشليم مدوسة من الأمم حتى تكمل أثمنة الأمم وتكون علامة في الشمس والقمر والنجوم وعلى الأرض قرب أمم بحيرة البحر والأمواج تضج والناس يخشى عليهم من خوف وانتظار ما يأتي على المسكونة لأن قوات السماوات تتزعزع وحينئذ يبصرون ابن الإنسان آتيا في سحابة بقوة ومجد كثير ومتى ابتدأت هذه تكون فانتصبوا وارفعوا رؤوسكم لأن نجاتكم تقترب وقال لهم مثلا انظروا إلى شجرة التين وكل الأشجار متى أفرخت تنظرون وتعلمون من أنفسكم أن الصيف قد قرب هكذا أنتم أيضا متى رأيتم هذه الأشياء صائرة فاعلموا أن ملكوت الله قريب الحق أقول لكم إنه لا يمضي هذا الجيل حتى يكون الكل السماء والأرض تذلان ولكن كلامي لا يذول أبانا الذي في السماوات I'm
أعدائي وأجدد أياتي
ثابت الإيمان حق قوي يا أمي أثارك في الوادي وحنانك يغلي في فؤادي ها عهد وفائي ووداعي أن أخدم بيعتك بادي أم شهدائي جميلة أم الشرفاء نبيلة عبر بحر الألمات حافظت بدماء الحق قوي Your Holiness, Pope Tawadros II, Your Grace, Bishop Suhail, Metropolitans, Bishop Daniel of Mahdi, General Bishop of Egypt, Hermina, Father Abbot of St. Shenouda Monastery, Bishop Daniel of Sydney, Dean of St. Ignatius Theological Academy in Sweden, Father Dr. Michael Kiel, Rector of St. Ignatius Theological Seminary in Sweden, Reverend Joseph Gobral, President of St. Vladimir's Orthodox Theological Seminary in New York, Very Reverend Dr. Hatfield, priests, deacons, and people of the Coptic Orthodox Church of Australia, heads of churches, distinguished guests, brothers and sisters in Christ, welcome to St. Paul's Cathedral on this historic occasion in the life of the Australian Church. We meet on the traditional lands of the Kulin Nation, the first people to settle this land. We pay our respects to elders past and present, and to Aboriginal people and Torres Strait Islanders. And we commit ourselves to the continued work of reconciliation with our first Australians. It's a profound honor to welcome you to our city of Melbourne and province of Victoria, Your Holiness, and I convey the fraternal greetings of His Grace Philip, Archbishop of Melbourne and Metropolitan of Victoria and Primate of the Australian Anglican Church. Egypt. Egypt is one of the Holy Lands, blessed by the presence of our Lord and Savior and Holy Family as they fled the murderous regime of inherit. It was the Apostle St. Mark who brought the good news of the resurrection of our Savior to Egypt, and you, Your Holiness, continue to that day in the tradition of sharing the good news of Jesus Christ with the people you serve. Your presence, your preaching, and your ministry brings hope to a troubled region. At St. Paul's Cathedral, we have been sharing over the past years the celebrations and commemorations, the joys and the tears of your community, our community. For we all are baptism members of the same body, of the same Lord. It is a great honor to share tonight's celebration and the opportunity for your people to welcome and worship you and share in fellowship with you. We ask God's richest blessings on the ministry and leadership. And we pray for God's gift of peace in our world, a peace that passes all understanding, and for which we all long. Cathedral is in Paul. His Holiness has kindly agreed to sign our visitor book, and I'm going to show His Holiness the first entry of the book. It is the Queen of Australia, Elizabeth, and her husband, the Duke of Edinburgh, and we'll ask His Holiness to sign. Wow, what is he? What is he?
you sign here, please? Sign our service book as well, please. If you sign here, please. Wonderful gifts for you and for your group to remind you of your visit in this historical city. Thank you for honoring us with your presence. If the bishops can sign as well. Bishops. Bishops. Thank you, Your Holiness. Thank you. I would like to present this Coptic icon from our monastery about the Holy Family in Egypt. The pyramids, the Nile River, the Egyptian desert, and this Coptic icon was written in our monasteries. Thank you so as a small gift from Egypt. Thank you so much. Thank you. Your Holiness Pope Tawadros, the second Pope of Alexandria and Patriarch of the See of St. Mark, Your Grace, the bishops, Reverend Fathers, and the beloved congregation of the Diocese of Melbourne. It gives me great joy to share with you all this historic occasion of His Holiness's first pastoral visit to our Diocese of Melbourne. Welcome, Sayyidina. Your Holiness, the Coptic Orthodox Church in Melbourne has had a wonderful history that is testament to the hand of God working continuously to spread the message of God's word and service in this country. And Your Holiness's presence with us today is a glorious occasion that will be added to the story of this blessed diocese. In the same way that we were graced by several pastoral visits of His Holiness Pope Shenouda III of blessed memory, we also hope that Your Holiness's visit to us will also be the first of many joyous occasions for our community here. Your Holiness, since the time of the first Coptic liturgy was celebrated in Melbourne in 1969, our congregation in the diocese has grown and flourished to 29 parishes, being served by 39 dedicated and devoted priests, two monasteries, a hostel for aged people, the first Coptic school established in the lands of immigration, and the first accredited Coptic Orthodox Theological College in the world. We are also blessed with countless blessed lay people who give tirelessly of their time and their talents to the church with complete love
and sincerity. And most importantly, we are blessed with vibrant and dedicated youth who are the bright future of our church and our diocese, who true to the words in the book of Proverbs, truly remember the Lord in the days of their youth. And I consider myself both blessed and honored to be serving among such a devoted and Christ-loving congregation, which I love with all of my heart. And day by day, God's work continues to grow in a way that we can only stand in awe before the Lord and declare with David the psalmist, O Lord, how manifold are your works. In wisdom you have made them all. The earth is full of your possessions, as mentioned in Psalm 104. But inasmuch as we celebrate the growth of our diocese over the last 5 decades, and today recognize the beautiful children of our church who constitute the fourth generation of Coptic Australians, we must first pay tribute to the pioneers who established the church and the community in this land. And at this point, I wish with all my heart to commend each and every person, both past and present, who have worked tirelessly and diligently with all integrity and love to establish the legacy we carry today of the Coptic Orthodox Church in Australia. Indeed, they are the ones who sowed, and we have come and built upon their efforts. Your Holiness, the heartbeat of the Church in Australia is in fact the Mother Church in Egypt. And it is important for us to feel this bond and connection with the Mother Church, because it is so vital to our growth and our nourishment. And so we are very grateful that Your Holiness extends to us the gift of fatherhood and love and care that you show to all of us every day. Also, Your Holiness, because of the bond that is felt between the children of the Diocese of Melbourne and their motherland in Egypt, we are always following the events that are happening in our beloved homeland and church. We rejoice when Egypt rejoices, and our hearts ache with those who are suffering and sometimes killed for their faith and martyred for their faith. In particular, for our brothers and sisters in Egypt who suffer hardships, we have established a special service known as Coptic Hope Charity, which provides assistance to families in Egypt who are less fortunate and are in need. Indeed, Your Holiness, our congregation has great love for their brethren in Egypt and for the Mother Church, and through their love and support, they are true witnesses to all of us being one and united in the body of Christ. Your Holiness, it is indeed with immense joy that I welcome Your Holiness to Melbourne. In receiving Your Holiness, we are receiving the apostolic blessing as well as the whole Mother Church. And we ask that Your Holiness keep us always in your acceptable prayers, so that God will complete every work that he has begun with us and make it bear fruit manifold, all for the glory of his name. It is indeed a great honor and great joy, and my heart is full with so much joy this week that the Pope of Alexandria, the 118th Patriarch of Alexandria, is among us today speaking to his beloved children here in Melbourne. We thank you so much, Sayed. Thank you.
بسم الاب والابن والروح القدس الاله الواحد امين تحل علينا نعمته وبركته من الان والابد امين. شكرا جزيلا لهذا الاجتماع وشكرا جزيلا لهذا الترحيب ولكلمه حبيبنا نيافه انبا سوريال، ونشكر الله الذي اعطانا ان ناتي الى هذه الساعه المقدسه ونفرح معكم في هذه الابرشيه العامره بمحبتكم للمسيح، ويشترك معي في هذا الاباء الاساقفه اللي معانا النهارده نيافه انبا دانيال اسقف المعادي ونيافة أنبا دانييل أسقف سيدني ونيافة أنبا دانييل أسقف دير أنبا شنودة في سيدني ونيافة الأنبا هرمينا الأسقف العام في القاهرة في عين شمس مع الآباء الكهنة. نحن سعداء أن نزور أستراليا وسعداء أن نقضي معكم هذه الأيام الجميلة ونتمتع بعمل الرب معكم. ابتدينا في إبرشية سيدني وإحنا في إبرشية ملبورن دلوقتي، وبنحتفل وياكم بأعمال الرب العظيمة اللي بيعملها وياكم على أرض أستراليا منذ بداية هجرة الأقباط المصريين المسيحيين إلى هنا من عام 1969 حوالي 50 سنة، ويمكن البعض جه قبل كده، لكن كبداية والكنيسة بتنمو وبنفرح بكل الإنجازات اللي ربنا بيحققها. كمان بحب أهنيكم بعيد النيروز، العيد رأس السنة القبطية اللي نحتفل بيه إذا أراد ربنا وعشنا يوم الاثنين، هيبقى الأول من شهر توت اللي هو أول شهر في السنة القبطية، بنسميه عيد الشهداء أو عيد النيروز. ولما بتيجي سيرة الشهداء وسيرة النيروز وسيرة الكنيسة القبطية نفتكر على طول القديسين وعلاقة قوية جوه كنيستنا بالقديسين. مرة واحد قابلني وقال لي احنا في الغرب عندنا اهم عيد، عيد الكريسماس، وكان قاعد ويانا واحد من بعض الدول الشرقية، فقال لي احنا كمان اهم عيد عندنا الايستر، انتوا عندكم ايه اهم عيد او ايه النقطة الجوهرية في الإيمان المسيحي؟ قلنا له طبعا سواء الميلاد أو القيامة دي حياة السيد المسيح، لكن إحنا على الأرض في كنيستنا القبطية العلامة المميزة علاقتنا بالقديسين، علاقة بتجعل السماء قريبة إلى الأرض. وحتى إحنا في كل يوم نقرأ ونقول في السنكسار نعيد في هذا اليوم لتذكار القديس فلان أو القديسة فلان، في رباط. عشان كده أنا عايز أكلمكم النهاردة عن حياة القداسة، علشان لا يخطر ببالك إن موضوع القداسة ده لناس ناس، ده القداسة لنا كلنا. بس إزاي تكون؟ هقرأ وياكم جزء من رسالة معلمنا بولس الرسول إلى أهل تسالونيكي، الرسالة الأولى إصحاح 4، ودي أول رسالة كتبها القديس بولس الرسول في 14 رسالة. كتب يقول إيه؟ أيها الإخوة، نسألكم ونطلب إليكم في الرب يسوع أنكم كما تسلمتم منا كيف يجب أن تسلكوا وترضوا الله تزدادون أكثر، لأنكم تعلمون أي وصايا أعطيناكم بالرب يسوع، لأن هذه هي إرادة الله
قداستكم، أن تمتنع عن الزنا، أن يعرف كل واحد منكم أن يقتني إناءه بقداسة وكرامة، لا في هوى شهوة الأمم كالأمم الذين لا يعرفون الله، أن لا يتطاول أحد ويطمع على أخيه في هذا الأمر، لأن الرب منتقم لهذه كلها كما قلنا لكم قبلا وشهدنا، لأن الله لم يدعنا للنجاسة بل القداسة. نعمة الله الآب تكون مع جميعنا، أمين. القداسة كلمة من الكلمات التي نستخدمها كثيرا. الله نخاطبه ونقول عنه قدوس الله، قدوس القوي، قدوس الحي الذي لا يموت. والكتاب الذي فيه الوصية نسميه الكتاب المقدس، وكنيستنا لما نوصفها نقول كنيسة واحدة مقدسة. ولما نيجي نصلي القداس نمسك في ايدينا كتاب نسميه الخلاجي المقدس. ولما الانسان المسيحي فينا يعيش في هذه الحياة نقول عليه قديس. والانسان حتى اللي بيزور المواضع المقدسة نقول عليه فلان ده مقدس، زار المواضع المقدسة. ايه موضوع القداسة التي هي للجميع؟ اول حاجة عايزك تعرفها ان القداسة ليس معناها بلوغ الحياة المقدسة في كمالها، لكن القداسة في المفهوم الأرثوذكسي هو الانسان السائر في طريق الله ومشتاق الى هذه القداسة. يعني واحد دايما عنده الاشتياق ان يكون افضل واحسن، عنده الاشتياق باستمرار. وعشان كده القديس بولس الرسول لما كان يخاطب الشعوب اللي بعت لهم الرسائل يقول لهم قديسين ومقدسين، فهي معناها انك ماشي في طريق القداسة. الحاجة التانية ان القداسة هي نعمة يمنحها الله لنا من خلال جهادنا وحياتنا الروحية. يقول لنا في الآية وأرجوك تفهمها كويس، هذه هي إرادة الله قداستكم. يعني ربنا عايزنا كلنا نصير قديسين، كلنا كبير والصغير والقريب والبعيد، هذه هي رغبة الله أن نصير قديسين. الحاجة الثالثة أن القداسة لا تتعارض مع الطبيعة البشرية. ده أنا عايزك تاخد بالك أن الوضع الأصيل لك وللبشر هو القداسة. يا ربنا لما خلق آدم وحواء في البداية كانوا في حالة رائعة، في حالة القداسة. ولكن الخطية لما دخلت إلى العالم أفقدت الإنسان هذه النعمة. أقربها لك بصورة تانية، الإنسان الله يخلقه صحيحاً صحة، وبعدين يجي المرض كاستثناء exception، لكن الوضع الأصيل هو الصح. صح ممكن الواحد يتعب يومين ثلاثة ويرقد في السرير لكن يقوم ويكمل حياته. القداسة بهذه الصورة، القداسة مش حاجة هنوصل لها، ده حاجة بنعيشها. اعرف وخد بالك من المفهوم ده. فالقداسة معناها هي الوضع الأصيل لحياة الإنسان، ده الوضع الأصيل.
وبتيجي أحيانا الخطية أو السقوط بيجي كنوع من الاستثناء في حياة الإنسان. كمان عايزك تعرف حاجة، إن القداسة تعني حالة جهاد مستمر متواصل. يقول لنا كده في الكتاب المقدس آية جميلة قوي، يقول لك الروح يشتهي ضد الجسد والجسد يشتهي ضد الروح. يعني ايه؟ يعني الجسد يقود أرواحنا ولا أرواحنا الروح يقود الجسد؟ مين هيقود التاني؟ فإذا الجسد قاد حياة الإنسان يتعرض إلى السقوط في الترابيات، أما الروح عندما تقود حياة الإنسان فإنه يستمر في النمو والارتفاع. القداسة عايزة داخل الإنسان شكل من أشكال الإيمان. أحكي لك حكاية. زي ما انتوا عارفين الأديرة عندنا في مصر موجودة في الصحراء، فالرمل كتير يعني. مرة واحدة ست كده من الريفيات، ستات الريفيات اللي عايشين في القرى يعني، جت الدير وسألت أبونا اللي مسؤول عن الزوار، بتقول له أبونا ممكن أخد شوية رمل من اللي انتوا بتحطوا فيهم الشمع؟ فأبونا ضحك في قلبه كده وقال يعني الرمل ما عندنا بتكون، ليه يا ستة هتاخدي الرمل؟ ردت عليه وقالت له أصل الرزق ضيق عندنا في الشغلانة بتاعتي. المهم أبونا عطلها شوية الرمل حطتهم في طرحتها ومشت. بعد كم أسبوع جت الدير وسألت على أبونا وقابلته. قلت له أبونا عايزة أشكرك كتير خالص. إيه يا ست مين أنتي؟ قلت له أنت فاكر لما عطتني شوية الرمل؟ قال لها شوية رمل إيه؟ المهم فكرته قال له وبعدين يعني؟ قالت له خدت الرمل ده وحطيته على عتبة الورشة بتاعة جوزي اللي بيصنع فيها الأحذية. أصل الرزق كان قليل، من يوم ما حطينا الرمل ده والرزق بقى كتير وخير ربنا بقى كتير خالص، وأنا جاي أشكر ربنا على الخير ده. الرمل هو الرمل، لكن إيمان هذه السيدة مع قداسة سيرتها جعل شوية الرمل يصنعوا المعجزات ويزودوا الرزق والخير بتاعها. عشان كده لما بنيجي نصلي ونستخدم أدوات في المذبح، أو أبونا لما يبقى في إيده الصليب ويحضر قداسات عددها قد إيه، أو نسمع في التاريخ المعاصر واحد زي القديس البابا كرولوس يستخدم شال معين لسنين طويلة، كل هذه الأمور تتقدس بالصلوات، تتقدس بالصلاة خالص. وده شيء معروف، تلاقي السبحة اللي يستخدمها أبونا أو يستخدمها أي شخص بصلوات كثيرة تصير سبحة مقدسة. وقيس على هذا أشياء كثيرة تأتي بالبركة من خلال قداسة أصحابها كثير خالص. وده بيخلينا نسأل سؤال، هو ازاي الإنسان ممكن يعيش هذه القداسة؟ أبائنا الشهداء وأبانا القديسين كانوا من عجينة تانية، كانوا زينا. طب ازاي نعيش القداسة دي؟ ازاي الإنسان في حياته اليومية وشغله، وانتوا سبتوا البلاد اللي عشتوا فيها وعايشين في بلاد جديدة حلوة وحياة جديدة
هو ازاي الانسان يعيش في القداسة؟ انا عايز احط قدامك بعض خطوات تساعدنا كلنا ان نصير قديسين، او حسب ارادة ربنا، ارادة الله ان هي قداستكم. اول خطوة تحب انها تكون وياك في طريق القداسة، علم نفسك ازاي تكره الخطية من قلبك. الكتاب بيقول لنا على فم السيد المسيح: العالم قد وضع في الشرير. الخطية موجودة في البلد دي، موجودة وفي البلد اللي هناك، موجودة وفي الزمن ده وفي الزمن اللي فات وفي الزمن اللي جاي. علم حياتك كيف تكره الخطية. علم نفسك انك لا تميل للخطية ولا تميل حتى لشبه الشر. اظن كلكم فاكرينه، الشاب اياه اللي كلنا بنحبه لما نقرا سيرته في الانجيل. نفتكر الشاب ده اللي تعرض لمتاعب كتيرة، ولما تعرض لمتاعب جمة يوسف الصديق وقف قدام امرأة فوتيفار وقال العبارة المشهورة: كيف أصنع هذا الشر العظيم وأخطئ إلى الله؟ إزاي يعني؟ أقول لك على سر. أحيانا نقول ليه كنيستنا فيها أصوام كتيرة؟ ليه الكنيسة فيها أصوام كتيرة كده؟ هقول لك على السبب أو على السر. لما بتصوم أنت بتعمل نوع من التدريب أو الإكسرسايز لإرادتك. تقوم إرادتك تقدر تقول لأ، باجي مثلا وأنا صايم باجي قدام المية، لأ ده أنا صايم، فبقول لأ. لا انا صايم، احضر قداس مثلا. يقوم تكرار الصوم هو تكرار للاراده اللي ممكن تقف قدام الخطيه وتقول لا. ما هي مره في مره ويوم في يوم وسنه في سنه يتربى عند الانسان الاراده القويه اللي تقدر ترفض الخطيه. هي مشكلة الإنسان إيه؟ مشكلته إن الإرادة أحيانا تبقى ضعيفة، أبسط حاجة تروح شداه للخطية. ده شيء مهم إن لسان حالك يقدر يقف قدام الخطية ويقدر يرفضها. وبنتعلم عشان كده مثلا موضوع الصوم بنتعلمه من سن مبكر شوية بشوية عشان أقدر أتحكم في نفسي واعرف اقول لا قدام اي حاجه. وهو بالمناسبه لما بنيجي نربي اولادنا زي ما بربيه بكلمه نعم بربيه كمان بكلمه لا. ما لو جه اولادنا الاطفال الصغيرين وكل حاجه يطلبها منك تقول له حاضر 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 على طول، هتكون النتيجه ايه؟ إنه هيلاقي الحياة كأنها سهلة. لكن الأب الواعي والأم الواعية يعرف إن كلمة نعم تربي وكلمة لا أيضا بتساعد في التربية. أول خطوة علم نفسك، علم نفسك كده من خلال أصوام الكنيسة، من خلال السنة الكنسية، من خلال قراءاتك، من خلال حياتك، إنك تقدر تقول لأ أمام الخطية، تكره الخطية من كل قلبك. نمرة اتنين، وده شيء مهم، إن قلبك لازم يكون فيه حاجة. قلب الناس، قلب كل واحد فينا حاجة من اتنين: يا قلبك زي الشارع يا قلبك زي البيت. تقول لي يعني ايه التشبيه الغريب ده؟ يا قلبك بيت
زي البيت، كل بيت احنا ساكنين فيه وعايشين فيه، او قلبك زي الشارع؟ تقولي هو في فرق بين الاثنين؟ اقولك يا ده فروق كتيرة قوي. بس اهم فرق بين البيت وبين الشارع وجود الباب. الشارع ملوش باب، لكن البيت له باب. طيب تعالى كده تخيل وياي ان بيتك من غير باب، تعرف تنام؟ تعرف تحرس حاجتك؟ تعرف تستريح؟ مش ممكن. خلي قلبك زي البيت، له باب. مش اي واحد يخش قلبك، مش اي حاجة تخش قلبك، مش اي فكرة، مش اي شهوة، مش اي نظرة، مش اي علاقة. ما تخليش العالم يدخل يعيش جواك. طب شوف كده الكنيسة الجميلة اللي هي أمنا، تيجي في كل قداس بعد ما نقرأ الكاثوليكون تقول العبارة الجميلة: لا تحبوا العالم ولا الأشياء التي في العالم. ليه؟ لأن العالم يمضي وشهوته تزول. ودي نصيحة بتقدمها لنا الكنيسة كأم. العالم فيه حاجات كتير في كل حتة وكل يوم، وفي مضاد كتيرة، لكن الشاطر اللي بيعرف يختار، يختار الشيء المناسب له. الإنسان الذي يسير في طريق القداسة يعلم نفسه أن يكون لقلبه هذا الباب. ده مرة داود النبي وقف كده قدام ربنا وهو بيصلي وقال له: ضع يا رب حارسا لفمي وبابا حصينا لشفتي. خليش بقي كده يقول أي كلمة. هو الكلام اللي بيطلع مننا ده كده من غير حساب؟ أبدا، ده كل كلمة بتطلع مننا لا حساب قدام الله. علم نفسك، علم نفسك إنك تكون تعيش في العالم ولكن العالم ما يعيش فيك. مش معناها بنكره العالم، أبدا، ده هكذا أحب الله العالم، لا. لكن ما تخليش العالم بكل اللي فيه ينسيك طريقك ويخلي قلبك زي الشارع. تعالى كده، مين بيعيش في الشارع؟ أي حد بأي صورة، يعني زي ما بنقول في الأمثال المصرية، كل من هب ودب خالص. أما واحد بيقدر يعمل لقلبه حاجة زي الفلتريشن كده، بيعرف يحط في قلبه إيه، يعرف مين اللي يسكن في قلبه، مين اللي عايش جواك. يبقى الخطوة الأولانية تكره الخطية من قلبك، وده اللي بنسمعه في سير الشهداء كتير، اتعرضت عليهم مغريات. طب تعالوا كده، تفتكروا كلكم القديسة دميانة اللي في يوم من الأيام جالها خبر إن والدها مرقس والي البرولوس في شمال مصر أنكر المسيح، وأنكر المسيح قدام إيه؟ قدام منصبه، قدام شوية مال. طب وبعدين هتعمل إيه؟ لما وصل الخبر للقديسة دميانة بعتت له بكل شجاعة وقالت له كده: كنت أفضل أن أسمع خبر انتقالك عن خبر تركك للمسيح. خطوة تانية، خلي لقلبك باب لا يدخل العالم إلى قلبك. خطوة التالتة، ودي خطوة مهمة قوي في حياتنا اليومية، وهي رأس مال الإنسان المسيحي، هي المحبة. نحن لا نملك إلا هذه الوصية، وصية المحبة: أحبوا بعضكم بعضا.
وإن قعدت تتخيل كده هو المسيح هيتعامل ويا الناس دي كلها، كل أهل الأرض هيتعامل وياهم على أساس إيه؟ فهتكون المحبة أحد المعايير الرئيسية. المحبة، والمحبة على رأي القديس يوحنا الحبيب: يا أولادي نحن لا نحب لا بالكلام ولا باللسان. محبة الكلام ومحبة اللسان أرخص حاجة، لكن نحن نحب بالعمل وبالحق. يعني واحد بيحب من قلبه. عارفين مشكلة العالم النهاردة إيه؟ مشكلة العالم إن المحبة تناقصت فيه جدا، ويقولوا على الإنسان دلوقتي صار جائعا للحب. واحد جعان، ولما بنسمع في الإنجيل السيد المسيح يقول لنا: كنت جوعانا فأطعمتموني. اوعى تفتكر جوعان بس من الأكل، الأكل والشرب، لا، ده جوعان أيضا من المحبة. قلب الإنسان النهاردة بقى جائع إلى هذا الحب خالص. وعلى رأي القديس أغسطينوس بيقول عبارة جميلة قوي، يقول لك: حب الكل فيكون لك الكل، حب الكل فيكون لك الكل. من قصص الأطفال الجميلة إن الأم ربت بنتها إنها كل يوم تشوف حاجة، تشوف الشمس مثلا، تروح قايلة: يا شمس يسوع بيحبك. تاني يوم تشوف شجرة: يا شجرة يسوع بيحبك. يجي جد البنت يزورها في البيت، أول ما يخش كده تقول له: جده يسوع بيحبك. تيجي خالتها تزورهم في البيت: يا خالته يسوع بيحبك. على طول. فعلمت البنت إنها طول الليل والنهار أي حاجة تشوفها تروح قايلة كده. في يوم من الأيام الأم واخدة بنتها ومسافرين في محطة سيدي جابر في اسكندرية، فشافت منظر غريب: عساكر قابضين على واحد يبدو انه مجرم، واخدينه كده بعنف ومرحلينه ولا حاجة. فالبنت خافت ومسكت في فستان مامتها وسألت ماما: ماما مين ده؟ فتها: بس ده مجرم. البنت افتكرت ان مجرم ده اسمه. فلما قرب ناحيتهم كده راحت بصاله وقالت له: يا عم يا مجرم يسوع بيحبك. الرجل قعد في الزنزانة وقعد يفكر: هو في حد لسه بيحبني؟ مين يسوع اللي بيحبني ده؟ وفضل الموضوع يشغله. كانت النتيجة أنه قدم توبة وعرف المسيح. إنسان جائع للحب. حلو خالص إن أنا أقول لبابا وأقول لماما وأقول لأخويا وأقول لأختي وأقول لزوجي وأقول لزوجتي وأقول لابني وأقول لبنتي أنا بحبك ويسوع بيحبك. العالم يا إخوتي يحتاج إلى هذا الحب، وكل القديسين بدون استثناء وكل الشهداء بدون استثناء نتذكر هذا الحب الجارف ليهم. تحكي قصص الشهداء عن ديديموس وتيودورا. تيودورا بنت زي بناتنا كده عايشة في مخافة الله، وحبوا يخلوها تنكر الإيمان، رفضت في إيمانها بالمسيح،
فقالوا أحسن حاجة نوديها بيت من بيوت الخطية. فودوها بيت من بيوت الشر، وهي رايحة هناك عمالة ترشم نفسها بالصليب. بيت من بيوت الخطية. بعدين يا سيدورة، في بداية الليل كده دخل واحد ضابط كان اسمه ديديموس، وإيمانه بالمسيح، فدخل لها وقال لها: تيودورا ما تخافيش، أنا مسيحي، خدي لبسي وهاتي لبسك واهربي من بيت الشر. فرحت وخرج. طبعا زمان ما كانش فيه أنوار ولا فيه كهرباء، وفي النهار لما طلع النهار اكتشفوا الخدعة دي، فقبضوا على ديديموس ودوه ساحة الاستشهاد. والناس بقى قاعدة متهللة بالشخص اللي هيموت قدامهم، وفوجئوا بأن في فتاة بتقتحم المشهد وهي بتصرخ وتقول: لا تصرخ إكليلي، لا تصرخ إكليلي. إيه الحكاية؟ تيودورا هذه أنقذها ديديموس، الاثنين ما يعرفوش بعض، لكن هو أنقذها من بيت الشر. لكن لما جه وقت إكليل الاستشهاد قالت له: إلا دي بقى ما تسرقش إكليلي. وكانت النتيجة أنهم استشهدوا في نفس اليوم. ودايما لما نقرأ قصتهم نقرأها ويا بعض، ديديموس وتيودورا الشهيدين. إيه اللي جمع ما بينهم؟ وإيه اللي خلى علاقتهم توصل لغاية الاستشهاد؟ هو هذا الحب الذي يمتلئ به قلب الإنسان. عايز تعيش القداسة؟ حب من قلبك، حب من قلبك، مش الحب المجاملة، مش الحب الدبلوماسي لو جاز التعبير. حب من جواك، حب بالمسيح اللي حبك. وعشان تعرف إن محبتك صادقة، عايز أفسر لك كلمة يعني إيه أنا أحب حد. المحبة تعني شيئين أساسيين: إن يكون عندك القدرة إنك تسامح الآخر. يعني لما أقول أنا بحب فلان معناها أقدر أسامحه، دي واحد. ونمرة اتنين كمان، إن أنا أقدر أنسى. مرة من المرات كنت بصالح اتنين متجوزين بقالهم 8-9 سنين في قرية. بيقول: عم فلان ما تصلح مراتك، انت بتحبها؟ قال لي: خالص بحبها خالص. وتقدر تسامحها على الغلط اللي حصل؟ يعني غلط بسيط كده. قال: يعني. قلت له: طب وتقدر تنسى؟ قال لي: لا. يبقى ده بيحبها ازاي؟ ويا ست فلانة بتحبي جوزك؟ بحبه جدا. طيب تقدري تسامحيه على الغلط اللي حصل؟ تقول: يعني اقدر اسامحه. طب تقدري تنسي؟ تقول لي: لا. يبقى ده مش حب. عايز تعرف حبك حقيقي ولا مش حقيقي، او حبك حسب ارادة الله ام لا؟ انك تقدر تسامح وتقدر تنسى. ما هو المسيح بيعمل وهنا كده. ده يوم ما الابن الضار رجع وحطت وشه في الارض وعمال يقول: اخطات يا ابتاه في السماء وقدامك ولست مستحقا ان ندعى لك ابنا، راح ابوه واخده في حضنه على طول. ومن الصور الايقونات الجميله اللي كان بيوريها لنا نيافه انبا سوريال امبارح في المبنى الجديد في أبوره، صورة الابن الضال وهو راجع وهدومه مقطعة، لكن هو موجود في حضن المسيح
ما هو المسيح بيعمل كده ويانا. تفتكر المسيح هيعيرنا بخطايانا؟ ابدا. ده انا ممكن ساعة ما اقول له يا رب ارحمني على طول يسامحني عشان بيحبني، وينسى كمان الخطية بتاعتي عشان بيحبني. كل الذين عاشوا في القداسة عاشوا في هذا الحب الكامل. تفتكر في قديس كان بيكره يعني؟ تفتكر الشهداء اللي بنحتفل بيهم دول في كل يوم كانوا بيكرهوا حد؟ ما هي القداسة كده. القداسة يعني حب، وحب غير مشروط. دي الخطوة الثالثة. الخطوة الرابعة والأخيرة، إن أنت عشان تعيش في القداسة بعد ما كرهت الخطية، تكره الخطية من كل قلبك، ونمرة اتنين تعمل لقلبك باب ما يدخلش فيه أي حاجة، ونمرة تلاتة تكون شاطر جدا في هذه المحبة التي تقدمها لكل أحد. نمرة أربعة والأخيرة، إن يكون لك عمل وتعب وجهاد في الوسائط الروحية، الأعمال الروحية. السماء أصلها غالية، السماء مش رخيصة، السماء عايزة تمن، عايزة دموع، عايزة جهاد، عايزة تعب، عايزة تواصل. يا ترى لك إنجيل وصلوات كل يوم؟ يا ترى لك خدمة وأعمال رحمة كل يوم؟ يا ترى لك ابتسامتك وفرحك والبشاشة اللي بتقدمها لكل أحد؟ عندنا في مصر كده مثل غريب شوية، مش عارف فاكرينه ولا نسيتوه، يقول لك فلان ده وشه، ما انتوش عارفين، يقول لك فلان ده وشه يقطع الخميرة من البيت. ده في مصر، هنا لا. كويس. يا ترى دايما فرحان؟ دايما بتنقل الفرح ده؟ في واحد تقعد وياه ما يكونش في لسانه غير الأخبار الوحشة وغير الحوادث الوحشة، كأن صاحبنا ده وكالة أنباء للأخبار السيئة. وفي واحد تقعد وياه على رأي الكتاب أخبر باسمك إخوتي، تقول حاجات اللي بتفرح، المواقف المفرحة. يا ترى بتقعد كل فترة تحاسب نفسك ويبقى لك جلسة مع أب اعترافك يقول لك هل كنت بالأمس شريرا فلتكن اليوم صالحا، كنت امبارح وحش خليك النهاردة كويس وابتدي بداية جديدة. هل في حياتك في توبة؟ هل بتتغير؟ هل بتتغير؟ الأعمال الروحية والوسائط الروحية، وسائط النعمة اللي بنعيشها في ممارسة الأسرار، في كتابك المقدس، في حياتك الروحية، يا ترى بتعيشها؟ ولا في حاجات تانية شغلاك؟ ولا إنجيلك ده كل ما تفتكر؟ ولا كنيستك؟ ولا أب اعترافك؟ حياتك الروحية دي شكلها إيه؟ عشان كده الخطوة الرابعة المكملة إنك تعيش هذه الحياة في الوسائط الروحية الجميلة. زي ما قلت لك حياتك الروحية هتكون زي الصليب، تبتدي تكره الخطية من كل قلبك، وتبتدي تحط في قلبك باب، وتملأ قلبك بالمحبة لكل أحد، ثم يكتمل الصليب في حياتك من خلال هذه الوسائط الروحية اللي بتعمل لك ارتباط بينك وبين السماء. أقولها لك تاني، الصليب اللي بنمسكه في ايدينا بيرسم قدامنا حياتنا الروحية. هنا
بكره الخطية بطلع فوق الأرض وهنا بعمل لقلبي باب عشان مش أي حاجة تخش قلبي وهنا ببتدي أملأ قلبي بالمحبة لكل أحد محبة الحقيقية ويكتمل الصليب في حياتك بكل الممارسات النعمة تبقى كده حامل الصليب وتبقى كده في زمرة القديسين في حياتك اليومية ما تنساش هذه هي إرادة الله قداستكم الله لم يدعنا للنجاسة بل في القداسة كونوا قديسين كما أن أباكم هو قديس هي دي كل الوصية اللي بنعيشها وانت بتستعد عشان تبتدي السنة القبطية الجديدة بتفتح قلبك وبتقول له يا رب أنا عايز أعيش في هذه القداسة انت يا رب عطتني نعم كتيرة وسترت عليا في حاجات كتيرة وباركت بيتي وأسرتي وخدمتي وكنيستي وعمري وعملي وعطتني نعم كتيرة اديني يا رب ان انا اخلي السنة الجديدة دي سنة احيا فيها في القداسة وساعدني يا رب واوعدك اوعدك اكره كل خطية من قلبي واعمل لقلبي باب يحرسه واملى قلبي بهذه المحبة وأعيش دايماً في الوسائط الروحية اللي تسندني في كل يوم المسيح يبارك السنة الجديدة وزي ما بنقول كللت السنة بصلاحك بعملك بيمينك وربنا يبارك عليكم السنة الجديدة السنة القبطية الجديدة وطبعاً مش عارف بتاكلوا هنا جوافة وبلح والحاجات دي ولا لأ احنا عندنا في مصر بناكلها انتوا بتاكلوها طيب نبقى زي بعض ونبتدي احتفالنا بعيد النيروز وطبعا فرصة طيبة وجميلة ان هنا في الإبرشية مع نيافة أنبا سوريال يكون افتتاح مقر المطرانية ومقر الخدمة الجديد في أبقورو بصورة طيبة تتناسب مع العيد القبطي ده عيد النيروز وعيد الشهداء كل سنة وانتم طيبين المسيح يكون وياكم دايما لإلهنا كل مجد وكرامة من الآن وإلى الأبد أربع خمس أسئلة كده طب هيجيبوا الورد عشان هيتعبوا هم شايلين الورد يجيب الورد تعالوا كده تعالوا كده الشرع بسد برافو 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 يا ده ورد كتير قوي يلا على واحد هنا وتلفي كده تلفي هناك يا مسيح يلا عم اسمك ايه؟ your name جيري انا برسينا اهلا وسهلا شكرا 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 thank you thank you thank you thank you حبيبي thank you thank you بوسي تسيدنا كيس شكرا thank you حبيبي تفضل
في بعض أسئلة كده صغيرة أحاول أجاوب عليها بسرعة عشان ما تأخروش. نريد أن نعرف يا سيدنا رؤيتكم للخدمة في المهجر عامة وفي استراليا على وجه الخصوص من ناحية رسامات الآباء الكهنة وزيادة الكنائس وفتح مناطق جديدة في الخدمة مع الاتساع الكبير، وكيف نحافظ على الصلة بالكنيسة الأم في مصر. طبعاً الكنيسة بتمتد بالخدمة، نشكر ربنا دلوقتي في استراليا في إبرشيتين باثنين من الآباء الأسافة المحبوبين، وفي دير له أب أسقف ورئيس، وده طبعاً عمل نمو كبير خالص في الخدمة هنا، والخدمة عمالة تزداد. ولما بسأل حد من الآباء الأسافة أول ما ابتديت كان عدد الكنائس قد إيه وعدد الكهنة قد إيه والنهاردة بقت إيه، نلاقي فيه حاجات كتيرة حلوة، وكمان في إضافات، يعني مثلاً وجود كليات إكليريكية أو لاهوتية، هذه إضافة، وجود وارتباطها بالجامعة وإنها تستطيع أن تمنح شهادات سواء ماستر أو البي اتش دي، دي حاجة عظيمة. كمان وجود أديرة رهبان وأديرة راهبات، النهاردة كنا في جولة في أديرة دير الرهبان ودير الراهبات، دير أنبانتونيوس ودير الملاك مخييل، مهدي نمو، وهكذا. خد بالك البذرة الصغيرة ممكن أبصلها وأقول إنها متساويش، لكن البذرة تتحط في التربة تدينا شجرة كبيرة وأثمار كتير. عشان كده نشكر ربنا الأمور في الخدمة في استراليا سنة ورا سنة بتتقدم، وخلي عينيك دايما تشوف الإيجابيات وتشوف ثمار وعمل ربنا المتسع. كمان عايز أقول لك إن إحنا بنعمل مؤتمر كل 3 سنين للإنجليش سبيكينج كانتريز، البلاد اللي فيها خدمة وناطقة بالإنجليزية، بنعمل مؤتمر كبير بيشارك فيه كل الأسقفة وعدد كبير من الكهنة والخدام والأرخنة والخادمات. أول مرة عملناه سنة 2015 في مصر وكان ناجح جدا. المؤتمر الجاي إذا أراد ربنا وعشنا هيبقى السنة الجاية 2018، وبنفكر حتى نعمله في بلد من البلاد الناطقة بالإنجليزية. كل ده علشان نقدر نعمل فيجن، رؤية لشكل الخدمة في 3 سنين اللي بعدها، وإزاي نقدر ننظر للمستقبل أكتر، وده تعتبر نوع من التخطيط. لكن عايز أعرفك حاجة مهمة أوي، إن الروح القدس هو الذي يقود الكنيسة. إحنا بنفكر وإحنا نخطط، لكن الله هو الذي يدبر كل خطوة من الخطوات بتاعة خدمتنا. والكنيسة عمالة تكبر في العالم كله، زي ما قلت كنايسنا القبطية موجودة في 60 دولة في العالم، 60 دولة في العالم. لما كنا في اليابان من أسبوع كده ولا 10 أيام، ما هي كنيسة جديدة في شرق آسيا، وهكذا. بنعمل دلوقتي، بنستعد عشان نعمل كنيسة في لومي عاصمة توجو في أفريقيا، ما هو ده امتداد، وهكذا. سؤال تاني، هل توجد خطة لتوحيد الطقوس والألحان في الكنيسة؟ احنا فعلا علشان توحيد طقوس العشية وباكر والقداس، وده الجزء الرئيسي، عملنا لجنة كبيرة في كل الكهنة اللي بيسلم، كهنة الرهبان اللي بيسلموا في الأديرة ومعاهم مجموعة كبيرة من الآباء الأسافة، وعملوا إندكس بيرجعوا دلوقتي آباء المجمع المقدس، وهنناقشه في نوفمبر اللي جاي علشان نطلع بيه كتاب يبقى ده لتوحيد كل الطقس
والألحان في كل الكنيسة القبطية، عمل كبير قوي شغالين فيه. وعملنا حاجات زي مثلا في تسبيحة كياك، المجمع في القداس، المجمع عمل في لجنة خاصة بالطقوس وطلعوا إنتاج طيب علشان نوحد الكل. بنعمة ربنا في نوفمبر اللي جاي هيبقى فيه عرض للدراسات دي كلها، وبعد كده المجمع يقول فيها رأيه، وبعد كده نطلع بيها القرار ويبقى ساري في كل كنايسنا إذا أراد ربنا وعشنا. واحد بيسأل سؤال بيقول إيه الجديد في لائحة الأحوال الشخصية؟ قوانين الأحوال الشخصية. طبعاً قوانين الأحوال الشخصية عمل كبير قوي. دلوقتي الطوائف المسيحية في مصر اتفقوا علشان نقدم قانون واحد، لكن في بنسبة 10% مجموعة من الاختلافات ما بين الطوائف المسيحية. يعني مثلاً الكاثوليك ما عندهمش طلاق خالص خالص، ما عندهمش الكلمة دي. فاتفقنا ان احنا نعمل قانون واحد ونعمل فيه شابتر في الآخر على هذه الاختلافات، لأن الفكرة الأولانية كانت كل طائفة تعمل قانون، فالدولة قالت ده مش مناسب، احنا عايزين قانون واحد. وهو ده اللي عملناه، وهو ده اللي اتقدم للجهات المسؤولة عشان ياخد شرعية قانونية. لازم نعرف ان الزواج عندنا في مصر له شقين، شق كنسي وشق مدني، والاختلاف ده او الحاجتين دول لازم يشتغلوا يا بعض. يعني ما بقدرش ادي تصريح زواج الا لما يكون في الفصل المدني، لازم الاثنين يبقوا موجودين. ومن الحاجات اللي اتناقشنا فيها في المجمع ان الزواج قائم على الآية اللي بتقول من أجل هذا يترك الرجل أباه وأمه ويلتصق بامرأته ويكون الاثنان جسدا واحدا وما جمعها الله لا يفرق إنسان. فالزواج قائم على التواجد المشترك ما بين الطرفين، ولو طرف فيهم جاله أي حاجة، عقد عمل يسافر بره، مدام برضا الطرف الثاني بقى كأنهم الاثنين ويا بعض. المشكلة بتيجي لما طرف يسيب الآخر لأسباب مختلفة بقى، يبقى هنا اتكسر شرط الزيجة، لأن بيقول يترك الرجل أباه وأمه يلتصق بامرأته. يلتصق يعني يتواجدوا معا. فلما بيتكسر الشرط ده بيبتدي كل طرف يتعرض للخطية بأي صورة من الصور. فاللي اتفقنا فيه في المجمع ان القاضي بنقول له لما تجيلك حالة بالشكل ده فيها التباعد ده وفيها كسر شرط الزيجة وما فيهاش واضح خطية الزنا اللي هي بيدوا عليها الطلاق، اديهم انت الطلاق المدني واحنا في الكنيسة نبتدي ندرسها من الناحية الكنسية، شوف هو غلطان ولا هي غلطانة، ولا هما الاثنين ما فيش غلط، ولا هما الاثنين في غلط، وبناء على ذلك الكنيسة تقدر تدي تصريح بالزواج الثاني. هو دي المعيار اللي بنضيفه في القانون الجديد، وبنعمة ربنا ياخد شرعيته القانونية ويبقى مطبق في المحاكم اللي بيتعرض عليها أحوال الشخصية. إيه السن المناسب لأطفالنا أنهم يبتدوا صوم أصوام الكنيسة؟ خد العملية بالتدريج، ابتدي بيوم الأربع ويوم الجمعة إن شاء الله ساعتين ثلاثة،
والسن ده ممكن نبتدي فيه من 6 سنين، ممكن نبتدي من 6 سنين، من 7 سنين، مفيش حاجة ملزمة يعني. بس خد العملية بالتدريج، واشرح لابنك وبنتك معنى الصوم ايه وليه بنصوم. بنصوم يوم الأربع عشان نعرف ان الخطية خاطئة جدا في خيانة يهوذا، وبنصوم يوم الجمعة علشان نتذكر خلاص وفداء المسيح على الصليب. حط المفهومين دول قدامك وقدام ولادك، وابتدي بالتدريج الشديد جدا علشان يطلع ينشأ الطفل الصغير وهو عنده معرفة روحية كويسة في حياته الروحية. زوجتي كاثوليك وانضمت للكنيسة عند زواجنا، والآن هي تذهب لكنيستها ولا ترى مانع في التناول في الكنيستين. أخبرني أحد الآباء أنه إذا تناولت في كنيسة غير أرثوذكسية فهي لا تستطيع التناول في الكنيسة الأرثوذكسية. عايزك تعرف حاجة، الإنسان بيبقى له أم واحدة، يعني لو كان قدامه نساء كتير هي فيهم واحدة أمه، واحدة بس، الكنيسة بمثابة أم. إذا كنت عايش في الكنيسة القبطية الأرثوذكسية يبقى هي دي أمك فقط. إن كنت عايش في الكنيسة الكاثوليكية تبقى هي دي أمك. فخلي المفهوم ده قدامك، مادام أنت ارتبطت أو هي ارتبطت أو جوازكم كان في الكنيسة الأرثوذكسية يبقى أسراركم وحياتكم الروحية أيضا في هذه الكنيسة. هل هو غلط ان انا اشرب البيرة؟ مش انا طبعا. It's wrong to drink some beer as a part of our culture in the birthday parties. My confession father said it is very wrong, but I don't get drunk and I don't understand why not. البيرة منتج نباتي، ايه الغلط؟ ان هي بداية لطريق ممكن يوصلني الى حاجة غلط. يعني ممكن من خلال امثال هذه المشروبات يوصل الانسان لدرجة من درجات السكر، درجات الغيب، عقله يغيب، او درجات الفعل الرديء. أنا أتذكر موقف مرة حصل قدامي، شخص شاب بتاع مثلا 18-19 سنة شرب بيرة، وفجأة كده وإحنا قاعدين راح قايم ولطش أمه ألم. عقله، فكل المشروبات اللي ممكن تذهب بالعقل بعيداً شيء طبيعي انها غلط لانها مقدمه الخطيه. فيا صاحب السؤال علشان تعرف، هي مقدمه للخطيه وما تقدرش توقف نفسك. اوعى تقول لي انا شاطر وانا مش هدوخ وانا مش هغيب وانا مش هسكر، مش هيحصل. هي مره في مره هتلاقي الجسم عايز، هتلاقي نفسك عمال تمشي في طريق خاطئ. فاحترس احترس. وطبعا المشروبات، في مشروبات مفيدة واهم من كده كتير ممكن تستفيد بيها. اخر سؤال، ازاي نحافظ على اولادنا جوه الكنيسة؟ بيوصلوا لسن معين مش بنقدر نكلمهم. الكنيسة بتحاول تعمل انشطة لكن ما بتبقاش كافية. خد بالك، مسؤولية الحفاظ على أولادنا أطفالنا وشبابنا هي مسؤولية مشتركة ما بين البيت والكنيسة، والاتنين لازم يبقى فيه صلة ما بينهم
علشان يقدروا يحافظوا على أولادنا. الكنيسة بتقدم المشورة الروحية والحياة الروحية، لكن كمان البيت عليه مسؤولية. أحيانا الأب والأم يبقى في درجة من الانشغال يهملوا أولادهم. انتبه، أغلى حاجة عندك أولادك وبناتك، لكن في نفس الوقت يا بابا ويا ماما ما تبقوش متزمتين، ما تبقاش أنت عمال تعيش بفكر اللي اتربيت بيه من 20 و30 و40 سنة. شيء طبيعي، الدنيا اتغيرت ولازم تبقى فاهم كده. واوعى تكون في تربيتك لأولادك بتقول لهم العبارة المشهورة اللي بتقول يا ابني انت عارف لما كنت في سنك انا كنت بعمل ايه. عارفين العبارة اياها دي؟ واوعى تقول له كمان يا حبيبي اكبر منك بيوم، ده اولادنا النهارده بيعرفوا عننا بعدنا بعشرات السنين كمعارف، لكن خبره الحياه بتبقى قليله. نمره 3، خلي باستمرار بينك وبين اولادك نوع من الحوار. حاول تفهمهم، حاول تفهمهم، وحاول انك مع الحوار توصل ما تريد انك توصله ليهم. طبعا فالنقط دي كلها ممكن تساعدك في انك تبني علاقه قويه بينك وبين ولادك باستمرار. انا فاكر مره رحت كنيسه في امريكا، كنت اول مره اروح امريكا، ده من 10 سنين كده. فالكنيسه كانت صغيره، فلما جت كانت زي النهارده، كانت او زي بكره 10، كان صباح عيد النيروز. فوانا واقف بقول عظة القداس، الناحيه دي كلها رجاله والناحيه دي نساء، فلقيت في واحد راجل قاعد وجنبيه 3 بنات ومدام. فانا قلت ماليش دعوه، هم يعني سلوا بلدهم كده. فبعد ما خلصت القداس لقيت الاخ ده جاي يسلم عليا، بيقول لي اظن يا سيدنا انت مستغرب ان انا قاعد في ناحيه الستات. قلت له انا مش مستغرب. راح قايل لي على الحكايه الجميله دي، قال لي انا ربنا عطاني 3 بنات، ما عطانيش صبيان وانا شماس، بس الولاد في الكنيسه والبنات الصغيرين بيطلعوا يلعبوا اثناء القداس بره، انا مش عايز بناتي يطلعوا كده. فخدت اذن من ابونا اقعد انا في اول الكنبه وجنبنا 3 بنات وبعدين مامتهم، وزي ما احنا بنعمل هم بيعملوا. قلت له حاجه جميله في التربيه دي، يطلعوا البنات. القصه دي من بقول لكم 10 سنين، النهارده البنات دول بيخدموا جوه الكنيسه ومتربيين وعايشين جوه الكنيسه وبيحبوا الكنيسه، ولما بيجوا زمايلهم في المدارس وفي الجامعه يقولوا لهم اي حاجه من الحاجات الموضه اللي عندكم ده هي او اللي عندهم، بيقدروا يعرفوا يردوا، عايشين جوه الكنيسه. عشان كده خلي دايما في حوار بينك وبين ولادكم، علشان الحوار ده يساعد في انكم تفهموا. وانا عارف ان التربيه هنا ليست سهله، التربيه هنا بالمفاهيم وبالكالتشرز وبالتراديشنز اللي عندك المواضيع هيبقى فيها صعوبه شويه، لكن النعمه ربوا اولادكم بالنعمه، ربوا اولادكم بالنعمه، واللي انت هتعمله هتلاقيه دايما في اولادكم وبناتكم، وربنا يكون وياكم. هما سمعوا كده ما سمعوش، هات انا اقول، انا اقولها بطريقه ثانيه. حد كان ويانا منكم الصبح؟
اللي كانوا ويانا الصبح ارفعوا ايديهم كده. اللي كانوا ويانا الصبح بس كده، ده احنا كانوا ويانا ناس كتير قوي. اللي كانوا في دير الرهبان ودير الراهبات، الاسماء الايدين المرفوعه عماله تقل. على العموم اللي كانوا موجودين الصبح ويانا وسلمت عليهم وخدنا بركتهم، يعني القلوب مسلمه على بعضها، فياخدوا بعضهم كده ويروحوا. يعني ايه بقى التسقيف ده؟ ده تسقيف عشان يروحوا. والتانيين على العموم انا حافظ الاشكال، انا حافظ الاشكال صحيح وهيبان دلوقتي. خلاص طيب خلاص في حاجه تاني؟ ليتراءف الله علينا وباركنا وزورك علينا وارحمنا يا رب. خلص شعبك وبارك ميراثك وارفعهم بإشارة صليب المحيي بالسؤالات والزلبات التي ترفعها عنا في كل حين. وليت الإله القديسة الطاهرة مريم والأربعة المنيرين ميخائيل وغبريال ورفائيل وسوريال والأربعة وعشرين قسيس وأربعة عنان غير متجسدين والشاروبيم والسيرافيم وكل التقومات السمائية وكل الذين أرض رب عملهم صالحا منذ آدم إلى آخر الدهور. بركة قديسي هذا اليوم ولك هذه الليلة وبركة أمنا العذراء أولا وآخرا، بركاتهم مقدسة ونعمتهم هبتهم معونتهم شفاعتهم قوتهم تكون مع جميعنا أمين بخريستوس بالنوتي. والآن محبة الله الآب ونعمة الابن وحيد شركة ومحبة وعطية الروح القدس تكون مع جماعكم. امضوا بسلام، سلام الرب يكون مع جماعكم.